14 آگسٽ پاڪستان جي آزادي واري ڏهاڙي تي اڳوڻو صدر Asif Ali Zardari, chairman Pakistan Peoples Party Bilawal Bhutto Zardari, P P ladies wing جي صدر فريال ٽالپر صاحبه، آصفه ڀٽو زرداري، پي پي ضلع لاڙڪاڻو جي سينيئر نائب صدر نثار محمد مراد ڀٽو، ميونسپل ڪاميٽي نئوندرو جو chairman Haji Abdul Khaliq Bhutto, P P ضلع لاڙڪاڻو ۽ سٽي نئوندرو جي عهديدارن سميت تمام محب وطن پاڪستانين کي جشن آزادي جي مبارڪباد پيش ڪريان ٿو. پاران Sohail Ahmed Kartio, P P worker city Naudero. اس پي دل قربان اس پي جان ڀي قربان هي.